ہمراہداری کنگا ایں، پنجگور ءِ یک مزن نامیں واجہ بزاں کہ استاد امیر جان کہ آئی ءَ بلوچی پیش ءَ یعنی دزگواپ ءَ بلوچی ثقافت ءَ گوں ہمگرنچیں بازیں چیز جوڑ کرتگ کہ مئے آؤکیں نسل ایشانی باری ءَ نہ زانت، بلے واجہ ءِ محنت ءُ کوشست ءَ گوں تنی وقت اے چیز ہست ات ءُ مخلوق ءَ را پیش دارگ ءَ انت۔ اے باری ءَ واجہ ءَ جست کنت کہ مارا مزید سرپدی دنت۔ کار پرماتگ کہ من ایشی کار ءَ استاد منا گوشتگ، کوچگا کار با باقی پیش چہ جنگل ءَ مردم کاری، پیشاں ہشک کن، پدا آپاچ کن، آپاچ بعد پدا مردم سٹ جوڑ کن، گڑا شرتر با۔ تر ءَ تر مردم کہ جوڑ بکن، آ ہشک ءَ قرار تر با، تنک کن۔ ہر کار ایشی کہ کپات جوڑ کرتگ، لچک جوڑ کرتگ، گورپاش، تگک، گور ایشی تہ ءَ کیب جوڑ کرتگ، کلاگ جوڑ کرتگ، و ایشی تہ پرگد ہستے، پرگد شانگ بھی ہستے، و پرگد دگہ قسم تن پیش دگہ قسم جوڑ کرتگ، پیش اشتر بھی من جوڑ کرتگ، پیش آسک من جوڑ کرتگ، پیش ہر کجا تکاری بھی انشاءاللہ چمن تھی نہ دیما شتگاں اسلام آباد تک شتگاں۔ اسلام آباد تک ما شتگاں۔ اسلام آباد ءَ اودا چاریں کہ صوبہ یعنی مردم اتکاں، یکے وتی ثقافت ءَ پیش داشت، ما وتی بلوچی کلچر دود ءُ ربیدگ ءَ پیش داشت۔ سکا سکا پسند آیاں بوتگ۔ وتی 10 روچ ءِ پروگرام بوتگ، مارا گورنمنٹ ءَ برتگ وتی جند ءِ خرچہ سرا۔ اودا بھی ہوٹل موٹلانی خرچ گورنمنٹ ءِ سرا بوتگ۔ و باز یعنی کہ ہر یکے گلا بوتگ، چیزاں بوتگ، بہا بھی ہم زرتگ، چیز ہلاس بوتگ، 2 لکھ ءِ چیز بوتگ، یعنی کہ درستاں باز بوتگ۔ شاگرد است بابا اسماعیل، دگہ یکے اعظم، ماسٹر اعظم، دگہ یکے میر اکبر، دگہ باز یک شاگردے منا است، آ بھی کار ءِ شوق است، کنگا انت۔ باز مردم شوق کے بھی پیار سکھارے۔ پیغام ما اے گوڑا دیاں کہ ٹائم ءَ، یعنی کہ کجا ٹائم بھی بی، مردم ٹائم ءَ بگی۔ ٹائم کہ شت چکے و چٹی دستا شت، آ بھی خراب بوت، یعنی کہ ٹائم خراب۔